سلام تخطات نايز channel كمي كان يخون كمي تخونو سنك تكون ناوتر من يوتيو لومي حنت فليز بلا تارستي نخلنا هون كتغمنا تخيل بفلا يابزوان الزي بتدقاقامي كابز الروزولو بحارس تبقست يعدكون مچما بسوشال ميديا ببزعي زتصارفو نحبرة سبدي نقل سب زلفو بزي فقات سئلو وسيدوم أمانا زتصيف تكبارات زقبرو عليك ملو زتصارفو هايمانوتات تصارفو ريخم اللهم من الباتون قال لك أبوب كن كون غلينا أبزالومي مس أمان غيرنا يزلنا علال إزي قدايزي انتاي تساقمات كم تعلنا كم زغيل بخمي كقول عنا كم زغيل انتاي مصنعتي أبو خنتاي تساقمات هقات كم زلو زحبر حدا قداس علال ديسكاشن غيرنا لنا سلازي أبتعلال بزعنا عنا استغمنا توسخون بزعبات مرتمس سرحة وداديركا أبتمرتنا بسرحن زلوة صلواتات وين كله تناخيفنا نخلنا بغلل زبالة قامقا كاب تمكروين حواوشنا غريبنا لكم علينا كاب مجمريا لايك هبوانتا فيديو كساب موداتا تتخطاتي لكم مادما برقص حادا قدا سفلتات تمكرون حيثكم كتوصهم تخلو رقص انياي نابلكم كاتا نابتي الامس امان زقبرنايو كهالفوكمي enjoy እዚ ማሕበራዊ ሜዳ ኣጠቃቅማ እንሪኦ ዘለና ቅድሚ ምምላስና ናብቲ ናይ ስራሕ ወይ ከዓ ናብቲ ናይ ኢንተግሬት ምምላስና እዚ ማሕበራዊ ሜዳ ቁርብ ሰብ ኣፀሊሉ ከም ጠቃሚ ዝኸውን ጎዳኡ ኮይኑ ማለት እዩ ናቱ ጉድኣት በዚሑ ገለ ሰባት ምስ ናፅነት ተሓሒዝካ ምስ ገለ ተሓሒዝካ ብላይካ መግላፅ ኮይኑ ዝስምዖም ናብቲ ሰብ ንኣብነት ሕጂ ኣነ ክጋገ ክእል ሰብ እየ ምናልባት ንዓይ እዚኣ ከም ናፅነት ኢዳ ሓስባ ሓንቲ ነገር ክገብር ክእል ምስቲ ባህሊ ዘይተሓሓዝ ምስ ሃይማኖት ዘይተሓሓዝ ቅድሚ ሕጂ ልሙድ ዘይኮነ ክገብር ክእል ግን ኣባይ ኣይኮን ናብቲ ናተይ ፐርሶናሊቲ ኩን ንዓይ ከጥቅዑን ዘለዎ ተኽኢሎም ነቲ ናተይ ኣይድያ ነቲ ናይ ሓሳብ ክብሎ ንዕኡ ክካትዕዎ ክኽእሉ ኣለዎም ንዕኡ ከም ጭብጢ ክቐርቡሉ ያለው ዳ እምበር ንዕኡ ድዮም ንዓይሲ ከምዚ ኣድራሻይ ዓሌተይ ገለ ኣብ ምፅራፍ እዚታት ገለሲ ብሕጊ ይሕትት እስኻ ከመይ ኮይኑ ስማዓካ ጆርጆ Yeah, I think abziwin had قربت لي جيجا رديت هالو ab ديمقراطي لخا دليت كاخد جلس تخليخا مثلا لك حكي يزي عليو كلنا مثلا لنا حنتي انتوايا لا ديمقراطي دليت كاخد جبر تخليخا مزبلوس اب قدنا شيني بعد قل كلك زي دحر ديمقراطي تاعلو تحطات النت كارلو زي accountability بلو سكي ناتنا لك of course بزعبوا يكون نزارب زلنا تحتاتنا زبحال كنالو كل نجار تجبر دما تحتاتنا تيخا تي ناتكا ديمقراطي وينات النت نخالود بزي بدل من قديك خون زلو نت public بزي حس من قديك خون زلو now اب سوشيال ميديا بزو عينات نجارات كترت تخليها زي بول كنسب مزلاف مصراف برادي كونه even up to Facebook ناتكا اب انستغرام ناتكا اب كالي ميديا ناتكا انتاي بوست تجبر قداسيو حجي اب كلتي مغاغيل خريو اب بروفيشنال وورلد كمزي قرب العلز بلا سرح تسرع درغينكا حدا سب نابت كامبانيوم كمص خلو ان جورج درار ناب حدا كامباني يمص الله of course they do research انت عين سبيم دمصو زلو تعانو زبلوم كل غزي يفلطي ابن نفسي يغانيني خمز نجر ስለዚህ ካለ ተወሰኸ حبريتا قدليوم كاباي اب سوشيال ميديا فيسبوك ناتي بوست كيدوم مسرايو انتايم كريو شيشا ناس حبكو بيرا ناس تخو نا عندركو نا تباسكو ورق نا تصعرفكو امين نعون تعريوم اوريدي بزعباخا حد حماق سئلي حيزوم الله مالتي ስለዚህ እቲ ኣብ ሶሻል ሚድያ ፖስት ገብሮ ዘለኻ ሓደ ነዊሕ ኣብ ሶሻል ሚድያ ፖስት ገብሮ ደሊትድ ኣይከውን እዩ ስለዚ ንሳቶም ኣይትለዎም ፍሒሮም ክረኽቦ ይኽእሉ እዮም እንተደልዮም ስለዚ ኣብ ሶሻል ሚድያ ናትና ፖስት ንገብሮ ንጥቕምና ንኻልኦት ኢልና ይኮነ ንጥቕምና ኢልና ክንጥንቃቕ ክንክእል ኣለና ፅቡቕ ደስ ዝበለና ክንገብር ንኽእል ኢና ንዓና ዝሃሲ ነገር ግን ክንገብር የብልናን ፀርፊ ሕማቕ መስተታት ሕማቕ ወልፍታት ዘለዎ ነገራት ፖስት ትገብር ተለኻ ብዛዕባ ባህርኻ ንሰባት ዘየድልዩ ስእሊ ንክህልዎም ትሕብሮም ኣለኻ ማለት እዩ that's one thing ካልእ ሕማቕ ነገር ትገብር ኣለኻ ኣነ ንስኻ ናብዚ ንዘራረብ ኣለና ኦኬ نعي فلوي تعرف جيركا بديل قال بقى حماق دقرات جيركا ويفن بصحف جيركا زفراره جيركا بوست جيركا ليلها نعبنت حدثكم تجيركايو لك أنا تاز جبركايو سيلو نتوها بسرحكا صحيفو دويلو نزاتك سدير لهم كستو استبهال سرحتنياهم كنزي جيرن اللون دهري لهم
ምናልባት ከይኣምኑን ይኽእሉ እዮም ኣብ ሶሻል ሚድያ ግን ክትጠራጠሩ ግን ዕድል ሂብካዮም ኣለኻ ኦኬ መጠንቀቕታታት ወይ ገለ እንተነይርዎም መወሰኽታ ረኺቦም ኣለዉ 20 ሰብ እዚ ሰብ እዚ ከምዚ ገይሩና ኢሎም ተነጊሮሞም ግን ርግፀኛ ስጉም ትወስዱ ከም ዝኽእሉ እቶም ካምፓኒ ስለዚ ንኻልኦት ንኢልና ዘይኮናስ ንነፍስና ኢልና ክንጥንቀቕ ኣለና ፈለጥ ሕጂ ብፌክ አይዲያ ዝጥቀማነ ሽመያ ይጥቀምነ ጎራሕየ ክትብል ትኽእል ኢኻ ዘይዘልው ብብዙሕ መንገዲ ክትረኻኸብ ትኽእል ኢኻ ተዲኻኒ ሰብ ሕማቕ እንተደሊብካ ብቐሊሉ ከረኻኽበካ ዝኽእለሉ ደረጃ እዩ ብፍላይ ሕጂ ኣብ ኤውሮፓ እቲ ፕራይቨሲ እናሓየለ እዩ ዝመፁ ዘሎ ብዙሕ ሕግታት ናበርትዐ ይመፅእ ኣሎ ስኢልካ ኣብ ኮምፒተር ተሓቢእካ ንሰብ ምፅራፍ ምህሳይ ተገምቲሉ ክመፀካ ከም ዝኽእል ብቐሊሉ ክትርከብ ከም ትኽእል ምፍላጥ የድሊ ብፍላይ ኣብዘን ምዕራባዊ ሃገራት ናይ ኤውሮፓ ዝነብር ምስ ግዜ ክትሓስ ከም ዝኽእል ምፍላጥ የድሊ ስለዚ ንኻልኦት ክንብድል ክንብል ነፍስና ከይንብድል ኣብ ሶሻል ሚድያ ነውርዶን ንገብሮን ንዛረቦን ኩሉ ግዜ ክንጥንቀቐሉ ይግባእ ብዋዛ ዋዛሲ ኣብ ሓደጋ ክንኣቱ ንኽእል ኢና ሓላፍነታውያን ዜጋታት እዚ ከይመፀና ኢልና ዘይኮነስ ሕማቕ ንኸይንገብር እውን ሕልና ክህልወና ክኽእል ኣለዎ ስለዚ ኣነ ከምዚ ክብል እኽእል እየ ሶሻል ሚድያ ትገብሮ መጠንቀቕታታት ወላ ፀርፍታት ገለመለ ምስትውዓል የድልየ እዩ ልቦና ክንገብር ይግባእ I think ንስኻ ተመክሮታት ኣለካ ክትውስኸላ ትኽእል ኢኻ ታነብ እያ ማለት ንምንታይ መስካ ዝሕቶ ንዝትንክፈ ነገር እዩ ምክንያቱ ኣብ ስራሕ ከመሰርጋም መጠን ካብዚ ቦታ ወፃኢ ከመሰርጋም ስርሐ ሕጂ እውን 3-4 ሰባት ዝሓገዝኮም ነይሮም ኣብ ከምዚ ዝወደቑ ማለት እዩ እንታይ እዩ ክኸተም ከለኹ ከምዚ ምርሳን ኢና ሓሲብናዮ ገለ ዝብሉ ሰባት ኣለው ገለ ከዓኒ ካብ ልብሲ መልሓስ ዕንቀፍ ዝብል ኣተሓሳስባ ኣሎ ተረዲኻኒ ፈረንሳውያን እንታይ ይብሉኻ መስለካ ቅድሚ ምዝራብካ መልሓስካ 7 ግዜ ክእሉላ ኣብ ኣፍካ ብለኻ ካብ ብልቢ ካብዚ ካብ መልሓስ እዚ እግሪ ዕንቀፍ ገሊልካ ዝኮለል ዝበሃል የለን ኣብዚ ዓዲ ሕጊ ንዓሻ ፈርድ ንለባም ፈርድ ንጎራሕ ንኩሉ ሰብ ይፈርድ ብሓደ እዩ ዝርኦ ክትጥንቀቐሉ ትክእል ኣለካ ሕጂ እንታይ እዩ ንሕና ከምዚ ብፍላይ ክንጥቀመሉ ዘለና ቃላት ከምዚ ክቐትለካ ከጥፋእካ ንዓኻ ከምዚ ክገብረካ ገለገለ ዝብል እዚ ክንጥቀመሉ ትኾን ክላል ምክንያቱ ጽባሕ ንግሆ ክጎድኣና ክእል ወላ እውን ሽዑ ሸለን ተበሉና ስጋብ ዓመት 2 ዓመት ምስ ግዜ ታሽሙ ፀዊዖም ብዛዕባና ብድሕሪና ኣጽኒዖም ኩል ነገራት ምስ ወዲኦም ንዓና ክፅውዕና ሕጂ ክንጥንቀቐሉ ክንክእል ኣለና ባህለ ኮይኑ ስማዕኒ ማለት እዩ ብፅሑፍ እውን ኤቪደንስ ስለትህብ ዘለኻ ኦኬ ብኣፍካ እንተኢልካዮሲ ዘረባ አንጻር ዘረባ ክኾን ክእል እዩ ኣነ ንዓኻ ከምዚ ኢለ ፀሪፈካሲ ኢልካኖ ትብል ኢኻ ይበልኩኻን ብፅሑፍ መረጋገፂ ኣለዎ ኣብዚ ተርዲኻን ኤቪደንስ ብፅሑፍ መረጋገፂ እንተይብካ ሰብ ክቐትለካ ኢልካ እንተፅሒፍካሉ እሞ ከዓ ናትካ ኣይዲ እንድሕር ኣለዎ ኮይኑ ቢግ ዲል ስለዚ ሓደገኛ ክኸውን ይኽእል እዩ ዝያዳ እዚ ስኻ ትብሎ ዘለካ ዓውዲ ድማ ማለት እዩ መጀመርያ ናብ ካልእ መሰረታዊ ትምህርቲ ዘለዎ ድዩ ወይስ ስራሕ ዘለዎ ስራሕ ክጅምር ዝኽእል ምክንያቱ ከምቲ ክትብሎ ፅናሕካ ሲቪ ክትገልፅ ኣለካ ገለ ተብለካ ሕጂ ገለ ሰባት ይጠራጠሩ እዮም ብየናይ ክጅምሩ ኣለዎም ኣብ ስራሕ ሕጂ ንኣብነት ኣነ መንእሰይ ኮይነ ወከምቲ ዓንቱ ዝገለጽ ከመጀመርያ ካብ ብፍላይ ከዓኒ ካብ 19 18 ስጋብ 25 ዘለዉ ትምህርቲ ንዕኦም ዕድል ኣለዎ ብዛዕባ ሞያ ክመሃሩ ዕድል ኣለዎም ብዙሕ ነገራት ክገብሩ ዕድል ኣለዎም ሕጂ እታ ዕድላ ክንዲ ዝጥቀሙላ ናብ ምንታይ ይኸዱ መስለካ ሓላፍነት ናይ ገዛ ክኾኑ ክእል እዩ መንገዲ ዝመፅዎ ዘይከፍልዎ ክኾኑ ክእሉ እዮም ብዙሕ ነገራት ስለዝትንግፎም ስራሕ ክሰርሕ ምቁርብ ሰሪሕናሲ ገለ ከፊልና ሽዑ ትምህርቲ ክንጅምር ዝብሉ ሰባት ኣለዉ ምናልባት ሕጂ ቤዝ ዝነበሮም ሰባት ናይ ሰከንዳሪ ክኾኑ ክእል ናይ ገለ ኣኽንዲ ትምህርቲ እንዳተምሃሩ ጎኒ ጎኒ ስራሕካ ክትገብር ትኽእል ኢኻ ኮይኑ ስማዓኒ ማለት እዩ ከም ዝፈልጦ ኣብኡ ስለ ዝሰርሕ ከዓኒ ብፍላይ ማለት እዩ ሕጂ ገሊኦም ናይ ዕድሚኦም ይሓልፎሞ ካብ 30 ንላዕሊ ምስ ኮኑ እቲ ትምህርቲ ክመሃሩ ዝግብኦም ኣይመሃሩን እዮም ስራሕ እውን ኣይክረኽቡን እዮም ሕጂ ንሕናሲ እንታይ ክንገብር ኣለና ኣነ መፅሲ ትምህርቲ ክጅምር ዘለኒ ወላ ስራሕ ክጅምር ኣለኒ እንታይ ክገብር ኣለኒ እቲ ንዓይ ቁርብ ሓገዝ ክረክብ ማለት እዩ ኣይድያ I think ብኣይ ወገን ኣነ ክሪኦ ከለኹ ብፍላይ ኣብዚ ምዕቡል ዓለም ንነብር ተለና just 1 second ብዙሕ ኣይፈቱን ኣነ ደው ክብል ኣለኹ so እቲ ክትሰርሕ እንድሕር ኮንካ እውን ጥበብ እዩ ዘድልዮ ስራሕ ስለዚ ኣብ ሓደ ዓዲ እንድሕር መፂኻ ኣነ ሕጂ ሓሊፈ ክሪኦ ከለኹ ማለት እዩ I wish somebody ሓደ ሰብ ከምዚ ንሕና ንዛረቦ ዘለና ነዚ conversation ክነግረና ዝኽእል ሰብ ነይሩ ኣብቲ ንሕና ዝመፀናሉ ኣይነበረን ኣይነበረን ስለ ዝኾነ ግን ኣይሰነፍናን ዝመስለና ጌርና ኣለና ዝገበርናዮ ኩሉ ግን ፅቡቕ እዩ ማለት ኣይኮነን ሕጂ መፂኻ እንተለኻ ንፈረንሳይ ድዩ ንስዊስ ድዩ ኖርዌይ ድዩ ንስዊድን ድዩ ትምህርቲ ክትመሃር ዕድል እንድሕር ኣለካ ኮይኑ ድወይ ብዙሕ ዘረባ የድልዮን እዚ ምክንያቱ 100% ርግፀኛ ክትጠዓስ ምዃንካ ስራሕ ዲኻ ረኺብካ ገንዘብ ዲኻ ኢቲኻ ናምበር 1 እቲ ሎሚ እትእትዎ ዘለካ ገንዘብ ድሕሪ 10 ዓመት እውን ክንደይ ኢኻ ክትእቱ
سناجنا أي وسخني تكنسل التقام قادم نعخات رأي كنا مسجد الكون نملو ندق خاب حدار كاب هيوت كاب كله دما لومي بناس أخذ رغبات خلال لها تي سراح ديو تقام قاتم تديو تقله بناس أخذ رغبات خليها سبحان جوجن كابتريز كذا متخيل جنزب كفيل كخاطر مهارو أنا يذكر أن حنت جزء زجاج أمتني تمهاري كلغة بيونيفرسيتيا I think مجون سبنا جيراني رخوني كم ساعة حمشت كون كله تنتي يونيفرسيتي ري عنستي مع كيف تعبي لنا أتين نتناي وحاف حزنوي خدين أوكي so كل جزء إنكم زجبرات جزء ري كون كله أبد مشيت حمشت 4 كون كله متين نتي وحاف تأكيد زلوا يوز دوين كفيتن كحبي لنا أتين مالتي جهاد بروفيسور يريوا أتياس كه سوري جل بلا مرة تحتاتين كم زبالتنا دم بيلوا أتيا نتوقع حافظات تقيدا كلنا دمات أمينا جنا ماله بزو حي تجرمي لنا بعد زيادة خفلو taxes نعاقمين versus أمركم زلي لنا that was a very important topic نعاي مالتي زيان كم زيان زخفلو tax نسخاتكم versus محارولو لهم لنا أبيوت أبيروبا كم زيو أب معبول عالم كم زيو عند حركاتيف كسرحاتيخا نقبزو حد سبات يونيفرسيتي كتمهروميخا انجينيرات كم زخونو خد قبروميخا دكاتر كم زخونو خد قبروميخا اذا انا زخول لك مهار كلغو اتوم كي تمهارو زسرعو ناتوم تاكسوسي زمرنير سلازي عدل عند حرجيركا تطقملو تناي كالوت غنزب مغنياتو موال كتكفل سلازخون كان سخاونا بسيستماتيخا كتبركتي حنساب سريكا غنزب كتوتمز جمركا تمليسك مهار انتل كان غنزب سلازلكا بو تمهار كبلو خير يفولتيهم كاسو نت سيستمسي سب صورك خونو لي دلونيم كا وقت وصلهم يمزل سلازي ابتانو غو خلخا نكت مهار زفقلولكا نكت دلادل ادلك بوخا خلو انت زي تتكيم كالو سبحان غو نسخه تتعاسيخا موالك تتعاسوليخا سلازي نفس راه زوق مغنيات يبل كان ود سران حمشن انت خوينكا كساب سوسان حمشن على سرح دون وري نسدراي كم مونتايكو غبرام يس اي نو سرانا حدا عبيد اقام مخانم من سرانايم كنحجزهم لما نعنايم تسبيو زي انتاي كتقبرو تقولوا تاتمرتو ما يتقدفوا توسخ سرح دليو اوكي دحر سرحنا قدين كسريه لكم اتازبكم زلو عدلنا تمرتي اي تقدفوا اب غون ግን እንታይ ግበሩ ካለ ነገር ክትገብሩ ፈትኑ I don't know በምሽታው ዲኻ خسره بنوغاو ዲኻ خسره whatever it is ቶም ናይ ቀደም ስደዱ ዝነበሩ ሲ ሶይለም እዮም ዝምሃሩ ስድሮም ገለ ሰምኒ ኮይኒ ይስማዓኒ that's why ድማ መብዛሕቶም ርግጽ ዝበለ ህይወት ዘለዎ እዚ ናይ ሎሚ ግን በቃ ቀልጢፍካ ሽግር ክትፈትሕ ትደሊ ሽግር ግን ኣይኮንካ ትፈትሕ ደላ ሽግር ኢኻ ትኾን ደላ ንባዕልኻ ምክንያቱ ባጉ ዘሊልካ ዛተኸዮ ስራሕ ኣይከተድመዓሉን ኢኻ كلت 3 عامات دموز مستعامك تمليس كان ختمهار عب عقبت يو معناته تمهاراي تعم سلازي كوني تمهاراي جينا قراج بها خلخاي زتعمه دموز زتعمه سب كمهار كبيدي كسل شويو بزو نغرات زكات مكا سلازي بنوغو اتحزانا نبتمرت كون خلالو كند منتاي كن كاين نخلنا نا غداي كن اتني تمرت زملكات ادلات 100 خاميتي كنتقملو لنا مواعلنا دما ابي وقت كبزو نغر كتغبريخا زتمهار كايو غنا كتتعاسلونيا سو بتمرتاي تتعاسنيها تزبلت انفستمنت دما ابتمرتي كون زغبا بخمزيا كن حلفان غرينا سراح دحريز مت نغري كما ولا كخلان